پوار اتحاد پنجاب یا اللہ پوار برادری یہ سارن شفا عطا آمین یا اس تو یا اللہ اس تو علاوہ جتنے آپ دے محبوب دے غلام ہیں انہوں نے شفا عطا آمین یا اللہ کرونا وائرس تو ہی بچا یہ تو کرونا وائرس شے کوئی نہیں نا اللہ بڑیاں تکلیفیں جیڑیاں انہوں تو ہی بچا آمین آمین اللہ جسمانی روحانی عرضی سماوی حوادثات کو بچا آمین آمین جسم دے زمین دے آسمان دے آفات بلیات کو بچا آمین اللہم ارحم امت محمد صلی اللہ علیہ وسلم آمین اللہم ارحم اللہم امت محمد صلی اللہ علیہ وسلم آمین اللہم ارحم امت محمد صلی اللہ علیہ وسلم آمین اللہم یا مجیب الدعوات بدیع السماوات والارض بینہما یا بدیع العجائب آمین بالخیر بالشفاء بالعطاء ارحمنا الى یوم الدین فی آمین یوم الدین آمین بعد از یوم الدین آمین آمین ثم آمین برحمت یا وسیلہ سید المرسلین رحمت للعالمین شفیع المذنبین نبی الرحیم سیدنا مولانا محمد رسول آمین اجمعین